فليقولوا عن حجابي لا وربي لن أبالي فليقولوا عن حجابي أنه يفني شبابي وليغالوا في عتابي إن للدين انتسابي لا وربي لن أبالي هم إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل وسلم وبارك وأنعم على نبينا محمد وآله وصحبه وسلم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن أصدق الحديث كتاب الله وخير الحديث حديث محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ولا تقف ما ليس لك به علم الله تعالى شو بشمار حمدن سنهن شكرن دي تعريف لائق يمس ورين تحت معبود برحق يس الله تعالى کائنات مشکل کشات حاجت روا امس اللہ تعالیٰ عطا کر تمس نینوول چھ کان اور امس اللہ تعالیٰ نی تمس عطا کرن وول چھ کان درود و سلام سن برذات اقدس و اطہر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یم سنی رہبر اعظم سنی مرشد کامل اور یم اللہ تعالیٰ سوز رحمت کائنات بنائی صلی اللہ علیہ وآلہ وسلم میں نے ٹاٹھو آز کر بو تہ برو انشاءاللہ أكس عظيم نقطة سبرتات دراصل شو أكي خطرنا بنا يتمزيس أكثر سي مبتلا الله تعالى بچين اس پرت کن بنا نش اور امي خطرنا بنا نش يخشي اس معمولي سمجان مگر اس غير معمولي یتبڑ بہ کت کر انشاء اللہ چونکہ آج
حمامک موسم خاص کر کشیر مز یت موسم مز سے زیادہ غلطی لب یت غلطی چھ ناؤ بڑ بار غلطی علم ورائے شریعت متعلق کھ کت کر یت خطاب چھ ناؤ علم ورائے شریعت متعلق کت کر بڑ بار گناہ یت خطاب مختلف نقاط یاد یم خطاب گٹ وقت علم ورائے شریعت متعلق کھ علم ورائے شریعت متعلق کھ فتوا بازی کر کلام کرن اچھ منع حض کت منع تھی کرو کت اچھ منع علم ورائے شریعت متعلق کت کر اچھ منع منع مانے گو یہ حرام اللہ تعالی فرمان ولا تخف ما لیس لك به علم سو کلام کرزن یمک علم ولا تخف امام بخاری فرمان رحمت اللہ علیہ ولا تخف مانے کو ولا تقل اخ مختصر جملہ اخ قرآن مجید مگر بڑن بڑن مسلم چی حل تت چیزس ازن پتہ لگان یمک علم سو چیز ایجن ونان سو چیز ایجن کران یمک علم یہ اخ مختصر جملہ مگر امہ جملہ سے بڑ بڑ مسائل حل گسان بس بہم تہ دنیاوی مثال دے کھ شخص امس گاڑی تگان چلو یہ کھوت گاڑی پہ سٹیرنگ پہ کھوت ام کور غلط کن ٹھیک اللہ تعالیٰ فرمان والا تخف ما لیس لک به علم تت کامہ لگز پتہ یمک علم گو اگر ام ڈرائیورنگ کر اگر یہ گاڑی کھوت گاڑی چلانے یہ کر نقصان تہس کت کام سپد یتھے کن یہ دنیا کس پرت شعبس متعلق یہ آیت سو کت کرزن یمک علم رودا یاد یہ بناو پنہ زندگی ہند دستور ان شاء اللہ ولا تقف ما لیس لک به علم سورۃ الاسراء من چھ آیت آیت تہ چھ پور اڑی آیت چھ ام پچھ اللہ تعالی فرمان بیکس جملس مز ان السمع والبصر والفؤاد یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان السمع والبصر والفؤاد کنن اشن دلن یمن سارنی یہ سوال کر بر رجوع حساس مجھے آخی اہم نقطہ تہ سمجھا یتھ مز اکثر مسلمان ونکس مبتلا اللہ تعالیٰ فرمان والا تک فما لیس لک به علم ہے کت ہسا کرزن کس کت یہ نہ علم ایس یہ آیت مبارکہ چھ بذات خود دلیل علم کس عظمت اس پہ وہ کت کس چھ کرے اللہ تعالیٰ چھ منع کران کت سو کت کرزن یمک نش علم ایس وہ کت کس چھ کرے سری ونو ولا تقف ما لیس لک به علم اتھ ونان منطوق منطوقی کت ام مز را مفہوم سوئی کت کرز یت متعلق سے علم ایس دونوں کت آئے ام مز کت چھن سو کرے یہ بھی علم آ
Allah çeşitli karı. Number 2 vakit. Bunun ki huzur, ilmi vara ek kaht kalın çumana. Delil ki dizme vala takhuma alayı sada kabhi ilim. Doyum. İşi su gona. İşi su galdi miyene utajo. Yat Allah ta'lan oraya farmu haram. Ağay ehl ilim çı hukum divan ikram çaram. Fukahı ikram çı bana ikram çaram. Dalayıl vışı. Kiyah kâmi şiddimu iman Allah ta'ala oraya şunan haram. Kasaya samur. Misal ki doğru var. Hurrimat aleykum ummahatukum ve banatukum ve akhvatukum. Ahri ayet olsun. Allah ta'ala ferman paypataya haram karnı nikahasmaz tahansı maci. Bu macisi nikah karnı geç. Açamın taşını yüzüne uçu oraya mı bana haram? Toyper şu haram ağabeyi karnı tahansı koyri nikahasın. Tahansı hamşi bagara bagara. Ahçı ismına al muharramatu minen nisa. Tüm havatiyin yem nikahasın haram. Yı bari tu suratu nisasını tafsir olsun. At mutallak çocuğun ak mufassal hitap diyor. Sahibi tu vışıt hız. Tüm zani yemen se nikah şu haram. Mufassal. Meşhur mu kes uğur gasın. Kiyah gonaşçı tüm yemen oraya şu amut vannı. Ahınız. Haram. Allah Teala haram maşallah. Hurrimat aleykumul mahitatu. Ve damu. Ve lahmul khindir. Ve ma uhilla bihi li gayrillah. Suren cenci ayet. Suratul Bakara, Suratul Maida, Suratul An'am, Suratul Nahl. Toy peta o haram karnı mardar canı. Mesela gavun bari pahane zabah karnı. Yüke hız. Atkı seni halal olur. Toy hız amız kaç samış bu kaya esan çizim alın. Kiya gona şiddimi yeman arışık ağabı şu bana arışız bedimci haram. Yeman gonahını mı çoğa gona yedi. Yuh hız. Ha? Yeman gonahını mı çoğa gona yedi. Kya? İlmi var ekat kare. Ben buna hassas duydum. Allah Teala sarma. Kul innama harrama rabbiyel fawahish. Ya Resulullah. Kariyoruz bayan. Min Rabbin şu haram kurum. Kul innama harrama rabbiyel fawahish. Fahiş kan. Behayin kan. Ma zahra minha ve ma batan. Cahitim undurunu eştan. Cahitim yürünü eştan. Beş şu Allah Teala'nın haram kurumu. Vel ismâ. Buna. İsm. Vel bagıya. Beş ziyadeti. Zulüm. Surim. Ve entuşriku billahi şeyya. Beş şu Allah Teala'nın yedi kurumu haram. Ki duyge tarayı Allah Teala'sı. Kısas ki. Suvar. Bunun için şu Allah Teala farma. وَأَنْ تَقُولُوا عَلَى اللّٰهِ مَا لَا تَعْلَمُونَ وَأَنْ تَقُولُوا عَلَى اللّٰهِ مَا لَا تَعْلَمُونَ فرماوز يا رسول الله صلى الله عليه وسلم مين ربان چه يتي قرمت حرام كي قيبنيو الله تعالى سمطلق سجيز يلو بدين مجو وَأَنْ تَقُولُوا عَلَى اللّٰهِ مَا لَا تَعْلَمُونَ Allah Teala فرمان yedi şu bordu bana. Yedi şu haram kılın. E kaçı seni oz? Şirik şuna sari kul bordu bana. Sari benim. Allah Teala sıvarayı kırışı müşkül kuşağın. Kırışı hacet rava samcun. Kırışı katır zabah karın bagara. E şu bordu sari kul bana. Şirka sırdı şu Allah Teala sırdı fermanı. Yedi şu haram. Ki sıkarak Allah Teala'sı mutallak sokat, yemük ne çeyreme yeşil. Gayzu nokta. Treyim nokta.
کتھ کران علم ورائے چھ خطبہ بازی کران علم ورائے چھ دخل دیوان شریعت منز میانو داجو قرآن مجید چھ ام سنس ایمانس تو انکار کران بکفا بھی عبرتن یہ عبرت خطر قیدی اے مسلمان امت پنن زبان کرو رش پنن زبان کرو رش ہے امی زبان سیتی سر چھ بڑی بڑی عطری گسان یہ من عطرین من چوال بوڑ عطر آنس علم ورائی اخ کلام کرو زشن کاتی ترشن کاتی ترین کیا ہون میں ترین نقطہ کیا ہون میں علم ورائی اس کات کری تمشین اس ایمان اس چو قرآن کرا نفی یہ کسا خطرناک ہے اللہ تعالیٰ فرمانا انما یفتر الکذب الذین لا یؤمنون اے میں عظمت والے پیغمبر صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ اس برشید تمہیں گوہتا لانا یعنی علم ورائی کات کرا تمہیں زنی تمہیں لوگ چھے کران اللہ تعالیٰ اس متعلق کیا ہے بہتان ترشی الذین لا یؤمنون بآیات اللہ یہ من میانین آیتن پر چھے ایمان وہ صحیح مومن کہنے اس کے نگل دی یس مومن چھنا آسان ہے حقیقی مومن سو کہنے نگل دی یہ غلطی کس کرے یہ مثل ایمان آئے یا ایمیس کمزور ایمان ہے اللہ تعالیٰ فرمان وَأُولَئِكَ هُمُ الْكَاذِبُونَ وَأُولَئِكَ هُمُ الْكَاذِبُونَ یہ میں سے اپنی زیر یا رسول اللہ یہ میں علم ورائے کرنے کا یہ میں اللہ تعالیٰ اس پر بہتان لاغن یہ میں سے اپنی زیر کشر پر کیا اپنی زیر خطر لفظ ترباز تہ ونا بہ کت تہی مزید کت سمجھ اگر کان زون کنس لکھ سارے یہ غلط کن دیر سارے ون اگر کان کنس لکھ سارے بر ون یہ غلط کن دیر اگر کان کنس وہم کر یمن بچن تہ دیو ون یمن تہ دیو ون یم تہ حقدار اگر کان کنس وہو کڑے یہ اصل کن ٹھیک غلط مے کت سمجھا وہو ون ات لکھ ون ات گنا عطر زبان مگر علم ورائے کت کر یہ کیا اس بہ دبان لکھ جرم کیا اگر کانچ علم ورائے کت کران خاص کر حمام کس طرح بے تعزیت وانن پہ بے پینجن پہ امن امن جائے تج دکانس پہ چائے ہوٹلس پہ امس دبان گو سکالر یہ آسا یہ بچ پہ وان تہ ون امس دبان یہ گو سکالر ہمس دبان یہ گو بد زبان بچھس دبان ہمس بد زبانس خود بوڑھ بد زبان کس مے پان اخ شخص یاد اخ عزیز بن حمام حمامس پہ بہت یہ گو آؤٹ آف کنٹرول ات بارس مز یوتا حمام تزان تیوتا یہ تزان امس یہ بتھ پیوان ونان ونان گو یہ ونان استغفر اللہ دون یہ زہر آسان مکان ترے پہر اصل تم بم لگا تر پہر چھ مکان تھا حمام پہ تک زیادہ فتوا بازی اللہ تعالیٰ فرمان یہ اپز یا رسول اللہ نمبر ژورم نقط ہے مساون پانی یہ حرام یہ حلال اگر علم ورائے دوبو یہ حلال اگر یہ مالک کائناتن اس کورمت حرام گو سک
ne halal? Kimi var? Allah Teala fırmanı. وَلَا تَقُولُ لِمَا تَقِفُ عَلْسِنَةُكُمْ الْكَذِبِ. Her masayı şu zamanı harikat divan. Maşu zeyni divan harikat. Maşu emin zeynesini varan ya. Hada halalun ve hada haramun. Suratun ahıl. Maşu emin zeynesini varan ilim olarak yüçü haram. Yüçü halal. Eğer koyu ilim olarak ilmanı halal di haram. Halal di haram. Littaftaru alallahil kezib. Hep duyarsan şu Allah'a dağlaş bana abduzla hani dedi. Bu da tek ya meşhur ciyiz. Kasları hakkı olmasın. Yemi halal eş garibi çıpanı haram. Ya kovmasın şu an kat. Davanı şamız geçtir doğun. Haram. Bulacağız. Bu şu zaman bir katil şu anı haram. Yusuf beni şamız geçtir doğun şu haram. Ev vananı vali bu haram. Ümmet tasmaz kurda meşhur şu. Davanı şamız geçtir namı dolun. İnan şunu deyin. İşe kattığımız ya. Şu an. Çekim sakurna imana nam geçti dolu. Resul-i Ekrem sallallahu aleyhi ve sellem farmo el fitratu khamsun. Ya farmo khamsu mil el fitra. Sahih Buhari kitabu libas. Farmo pans çiz çe fitrat. Kazas? Resulun Ebi Davud kitabu taharet ismi çu 10 çiz çe fitrat. Yaman fitrat çan kamil mas farmo taklimul azfar. تقليم الأزفار نام طولن سو دوحلي طولد سو شامس طولد سو كم كورني منا منا كرنو خاق شو ربي كائناتس يا شو إمام كائناتس صلوات ربي والسلام عليه سو كم دتني حق سو كم دتني authority سو كم دتني طاقت پانے شک زمانہ حرام تھے کشیر مشو مشہور دبان بطا صاحب آب مصیبتی بطا شیئی آب اسی علم وارہ اکات یت قومس مشو مشہور کنشوائیں بل بچور دبان کے ہوئی نوائد مہمان گام پر کہ اس بل بچور ہو ڈیرکشن امت اسمش مشہور دبان طلاق سن چارش مجید تھر رازا ہیت ساتھ سچو پانے تھر دیمان ایش اللہ کرکان ایش اقید اگمس حدیث چھو طلاق سن چھو عرشس تھر یعنی جی تھر ایمان تھر تھر وطان ہلان مگر حدیث چھو منگدت حدیث چھو موضوع حدیث چھو فبریکیٹ اکیمیس شو طلاعیت از عرشیس ہلیو مد لابجو گمت استعمال احتز رحم عرش الرحمن یمانویس صحیح بخاری اسمو چھ حدیث مبارک اکیمیس شو عرشیس ترسامز ہلیو مد کتکن چھ ہلیو مد رب زانان بیت امیس سراحت امیس وضاحت کرنا صرف اش کرو سوی تفسیر یو صحابہ کرام کو یعنی حضرت سعد بن معاذ رضی اللہ عنہ گزرے یعنی تم دنیا مزدر آئے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو احتز عرش الرحمن لموت سعد بن معاذ امی بیسی فرمو ستر ساس ملائکہ امسین الجناز صحیح حدیث مبارک میں نے اٹھاٹھو نکاح کرن چھ رحمت نکاح کرن چھ رحمت مگر کنسات بنی طلاق دنت رحمت قرآن مجید اس من چھو نکاح سور سورت نکاح سور مبارک شو اٹھو میں سپارے من سورت طلاق ہٹمٹائی چھو نطلاق دن ہٹمٹائی نحس کیا مگر کنسات کیا ہے کہ بنیت چے ہلو تھن پانے نوز باللہ نوز باللہ نوز باللہ عرش اشاء اللہ کرکا
کشیر من چھ مشہور کا تما ابراہیم صاحبن علیہ الصلوۃ والسلام خانہ کا بنو ادی دم ربس ربا می بنو چون گھر ربن دم سے تار کرو ادی سوچس تار کرو دتو کنچو دل مارو چھ ہا کنچو دل رشن چھ عظیم کم مگر حدیث بناون نبی رحمت علیہ الصلوۃ والسلام فرمایا من کذب علی متعمدا فلیتبوا مقعده من النار فرموم یوس مے پد امدان اپوز لای امدان وانی من گڑت حدیث سو گیس پن ٹھکان جہنم بنا کیس گیس بناو گو علم ورائے کت کرن ولیس خطر ہے جہنم اگر نے توبہ کرے یہ مسئلہ تو کلیا یا حدیث مبارک سے تقریبا 200 صحابہ کرام کرا روایت بقول علامہ ابن جوزی رحمت اللہ علیہ نبی صلی اللہ علیہ وسلم فرمو یس میں پڑ کیا لاگی سگس پن ٹھکان بناؤں ایزکس بیماری وچ شو اخ متعلق کیا نقش کھیج بو اسیں عالم چھ آسان بروخیں اہل علم چھ آسان بروخیں ایم سنی موجودگی من چھ بیاغ دیوان جواب امسن کتاب پانچ شہ بھرم نیٹ وچمت یہ عالم بروخن کیا مسلمانوں یہ بڑ بے حیائی بے حیائی صرف اسی کور لائف سکن ٹائر پینٹ یہ بڑ بے حیائی کور پک وڑنے سچ بے حیائی مگر تس بڑ بے حیائی عالم موجود امس کیا کلام کرو اخ طبقہ چھ درامت یہ مفتی اعظم فیس بکن پہ درامت یا نیٹ وغیرہ تم ببانگ دہل ون آسک می انگریز پہ کم سات اردو پہ تے پرسیو کال زیوان بچہ پگہ ونان مے پرسیو سانو سلفو جسارتی کرم یہ امت علم آفتاب تمو زہ ووت مے پرسیو حال کیا آج مے پرسیو بجائے یہ گوس ون عالم پرسیو مفتی یعقوب صاحب پرسیو راہ اللہ اہل علم پرسیو یہ کیا ونان مے مفتی صاحب پرسیو مفتی صاحب کامن من مے پان اخ عالم دین پن دوس یاد دون مے کور اک دو سوال اک شخص اکس گامس من دون بہ سوچانی ون بذات خود گو مے ستھ وارن جانی دون بہ سوچانی ات سوالس کیا جواب مے سوال آمت سمجھ مے دوپ مے سوال ون کلیئر گومت دون بیک شخصن دت جواب پتہ چھ جواب دت ونان عالم صاحب مے ونان ٹھیک ام خود بے حیائی کس مے پان اخ پن عزیز یاد مے کور اک شخص سوال دون ہیر بب یعنی فادر ان لا یہ مالس برابر مول بی نوش یہ کور بدقسمتی سے اس کٹ نوش الگ کور الگ نت نوش تہ کور اس بنان یہ گئی بڑ نوش یہ گئی منزم نوش یہ گئی لکڑ نوش یہ گئی زہج نوش یہ اصطلاح بدلو یہ نوشن کیا ونو یہ ہش امس دپ موج شخصن کور سوال کیا فادر ان لا پہ ونان ہیر بب نوش تہ ہیر بب ہیر بب ہس اکسی جائیں بہت شخص چھ سوال کر بیک دت جواب دن نا ام ہن بہت مے دس یہ محرم یہ غیر محرم ہک بہت محرم مانے گو یہ سی نکاح حرام ہیر بابس سی قیامت تم نکاح حرام اگر تھوڑی نکوہ یوت گھس رخصت گھن تھی سمجھ یہ مے دس ہے سو ونان اللہ تعالیٰ سن دین ونان ہک بہت اللہ تعالیٰ سن رسول فرمان ہک بہت مگر یہ کیا ونان
نجسات مدمز ما يحكن بيهن غار زين قشتي بيهن تريم شيطان شخص فوت واپس فوت واپس بڑ فوت واپس گوڑ دنائی میں آنکھ فوت واپس میں قدر فراد ایم پا دیتے بیا آنکھ فوت واپس دوبار آو حکن بیهن مگر غار تھیم جالے مگر دار تھیم یالے دار یل تھاونس تے مارنس کیا مسئلہ چھ اور المیا وچھو تی لیک آف ایجوکیشن علم فقدان وچھو تی یا چلوڑ گوم مارنس سے تیش پکان خوشی سان دریس سے چھ بہتا کن آسان بائکی پر یا گاڑی مز دوائیں گے دریس رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو الحمد الموت دریس موت کیمس خطر یعنی درویش نے اجازت کیا بند آکر دروی ماستر بوئی تی ماستر بینی بیمت تی سال تیم چار آمسان کا کانا سا بلا تقلب کت کران مگر یہ لی محرم سنز کات چھا ادن چیز بام را گر محرم سنز چھنو خوزنی خوزن کات چھا تو چھا سمجھ مانا سا دبان ہے دبان شن دین کیا دبان حش سید گشت زامتر حجس حش سید گشت زامتر عمرہ کرنے ہے چکم سا کرنے منا حش موش حش محرم چھ تیل کس محرم چھ محرم مانے گو سمپل ڈیفینیشن یہ مس نکاح چھو حرام یہ افراد تفرید کیا ہے حرام اس کیا جوانا حلال حلال اس کیا جوانا حرام اشن اصول ہے شان اشن اہل علم نج گسان اشن درسن مز گسان اشن حلقے جمیت اہل حدیث مہارج گنجس من چھو عظیم سینٹر چلان سنڈے کلاس چلان صبح 8 بجے پٹ رات اوش میں پوسٹر اہنس میڈیا اس پر ساڑن کہاں تم دیشا گھنٹا شن فرصتی یہ دیش عبد و آباد گساو یہ دیش گاش کراو حاصل گاشس کے ہن شو اپوزٹ ان گڈ تو تا ملے اس گاش یو تا نے اس گاش والے نہیں گسو یہ لے ڈاکٹر ہے اس بنن کل چھ ڈاکٹر اس نہیں گسو ڈاکٹر ہیش نہ کر چھس کنا یہ لے انجینئر ہے اس بنن اور مولوی گوا یوتا سست مولوی گوا یوتا سست ساڑن چور کتاب پڑھ مولوی بنان عجیب حال اور اس تہ بتھ پیوان تمس مولوی صاحب ولا تکف ما لیس لک به علم اور عجیب کت یمن مثلاً علماء کرام چھ جواب دنس لرزان تم سیکنڈن مز کیا کران کٹھن مز پینجن پہ کٹ فیصلہ طلاقک مسائل رضاتک مسائل ددک مسائل وراثتک مسائل بچس بذات خود علم اکثر یہ وراثتک مسئلہ بالخصوص بس وراثت کس مسئلہ اکثر جواب دیوان کیا بس نا مفتی صاحب پرش مگر یہ چھ عجیب حال یہ چھ پانچ منٹن مز کرا وراثت فرض یمس گو یوتا یمس گو یوتا یہ ات ہریو سہ گو میمس پانے دا میمس مش پہ عزیز یاد بن دون اکس گامس مز فیصلہ دون اکس گامس من فیصلہ ات دک فیصلہ کرو قرآن مجید سی اہنس بی سنت مبارک سی فرسٹ فیصل چھنا یہ جج چھنا یہ فیصلہ کرو کم سی دوبک اتی بود بزرگا دوبن مے ہس چھ عرض گوڑ تم زو ونسا بابا کیا چھ عرض بو دبن ساری بزرگ چھ دوبن ایمون نوذ باللہ نوذ باللہ قران مجید زن کر کس خشا تو چھ مان امز باشو خطر مے چھ وراثت دین امز کیا باشو مے چھ وراثت دین کوریا کس ہس وراثت دین دبن قرآن زن کر نوز باللہ
قرآن چا خش کران قرآن چا رحمت قرآن چا آبی حیات قرآن چا پرت دردز دوا قرآن چا پرت بے سکون سکون قرآن چا پرت بے ہدایت اس ہدایت قرآن چا پرت جاہل اس علم قرآن چا پرت انی گرد مز کران کم کن اللہ تعالیٰ فرمان ومن ازلمو شیم نخ ومن ازلمو ممن افترا علی اللہ الكذب یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایمیس خود بور ظلم کس ہے یوس اللہ تعالیٰ اس پر لائے گا پس نا بے بوجھو ہے سارے بے بوجھ میں بسا اللہ تعالیٰ فرمان سارے خود بور ظلم یمی کائنات سارے خود بور ظلم یوس علم ورائی کر کر اگر کان انسان ترائی بے کس انسان اس بے گناہ چپات یا ظلم کر انسان ظلم اگر کان انسان بے کس انسان اس کھے زمین ظلم کر انسان یوس انجی برابر کر زمین کھے حدیث مبارک اس مجھے اللہ تعالیٰ لگے میں ست زمین تو وقت بنائی ایک حدیث مبارک اس مجھے اللہ تعالیٰ برے میں ستن زمین صحیح بخاری کتاب المظالم یہ ظلم کر انسان ہے اگر کانسی لکھ ساری بے ہٹ مٹے یہ ظلم کن انصاف یہ سورے ظلم مگر میں کت ون یہ تو یہ ظلم اللہ تعالیٰ فرمان بوڑ ظلم علم ورائے کت کریں اور بوڑ ظالم ازلم اس میں تفضیل ساری خود بوڑ ظالم کس علم ورائے کت کریں مسلمانوں یہ بڑ بیمار یہ بڑ بیمار علماء کرام فرمان من اعز من اعجم الاشیاء من اعجم الاشیاء انك لا تدری بانك لا تدری لا تدری فرمایا سچ ساری خود قابل تعجب چیز ساری خود تعجب لائق چیز سک علم ورائے کت کران اور یہ پتا میں پی ٹھیک یہ پتا مشن پی توت دیوان دخل حمامس پہ زیادہ گسان تعزیت مانن پہ زیادہ گسان خاندر موقع پہ زیادہ گسان میں سمجھو اوتر تعزیت مانس پہ نفر آو کتہ ترائن ہٹ مٹے زنگ کت مز پتہ اور کھتم زال یہ کران کت کران کت دوبن سیتی ون دوبن میں چھ کل پٹھ کھرس تام چت میں چھ ایم سن مقصد اس میں چھ علم گرم یہن تم تیز میں چھ علم گرم علم سکرے علم اس بلڈنگ یہن میں نہ نیو پتہ یہن میں اگس کت کرے پتہ نہ نیو ایم اس یوس نفر چھ نا کھر پٹھ کلس تام چمود ایم اس چمود گیون ایم تم نے علم کت دون میں چھ کل پہ کھرس تام چیت مگر چمت کیا یہ چوان سگریٹ گیون چرس بہ دم یہ تیت نفر تاریخ چرس تان دپان اس ما کرو کہین اس علم اولین و آخرین اور سوری پتہ ایم سے یہ چرسن کڑ ام پی بہت کیا ونان مسلمانو یاد گھ تاؤن حس اس شخص ون نا بہ زانن وول اور ون بہ زانن وول یہ بڑ ترپ یہ بڑ تباہی یہ کہین زان اس شخص مز درائی یہ نفر تخبار ایڈ تسان اخبار ایڈ تو امس ساری علم اللہ تعالیٰ فرمان وما اوتیتم العلم الا قلیلا تہ آو علم عطا کر مگر کم قلیل ہے مساس دخل اندازی کران ہٹ مٹے مساس علم ورائے کت کران اللہ تعالیٰ رٹی نی یت پہ ٹھیک ونک نا مگر یت پہ رٹی ضرور ٹھیک ونک علم علم ورائے چنے خبریں اس
الله تعالى ردينا جه تكاج ونط لا أدري لا أعلم من خبري من طي الله تعالى زانان غالي من برشو أكبر ردز الله تعالى سري منو الله تعالى كأكبر ردز تكاج ونط تكراب سوال سيمبل سوال أديس سري جواب يسال سوال يوتا مامري سوني كيان يات كائناتس منز كم چھ سارے خود علم وے يات كائناتس منز كم از سارے خود علم وے تو علم وال ما اس کا یمن قران گو نازل شریعت گئے نازل وحی گئے نازل تم خود ما از علم کا ناش تو علم کا ناش قابل کا ناش عامل کا تو ربا اس تمن پت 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 بے کر بھی سوال سمجھان مو ییمہ کائناتک ساری خود بوڑ علم اہن حظ محمد رسول اللہ تیت علم حظ اس کا مگر واریاں مسئلہ متعلق چھ آمت تم تہ فرماوان مے چھ خبری بہ پرس جبریل امینس علیہ الصلوۃ والسلام جبریل امین فرماوان مے چھ خبری بہ کر اللہ تعالیٰ سوال برم دہ مثال رسول اللہ صلی اللہ علیہ وسلم پرسن روح کیا حظ گو توتام دتکھی نہیں جواب یوتان مالک کائنات قرآن کر نازل یسالونک عن الروح قل الروح من امر ربی یہ محض تو ہی پرسان کت متعلق فرمائے روح چی مینس رب سنا حکم قرآن مجید اس میں تقریباً کہن جائیں یسالونک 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 تہ کرا بہ سوال حض یت کائنات من کم سارے کھت بڑ علم مگر احتیاط وشو اللہ تعالیٰ سن خوف تو تکوا وشو تم تن پان جوان جواب اے مسلمانو رب اس کھوجو اللہ تعالیٰ اس کھوجو کہن جائیں چھامت یہ محض تو سوال کران کل دہ جواب ات کر سوال آو کر دیا رسول اللہ حیض کے حض کو یسالونک عن الحیض یسالونک عن المحیض قل ہوا علا جواب آر فرماو دشا گندگی خاندار اس پز نہ حالت اس من پن خاندار نے صرف خصوصی قربت کرے جواب کم دت سوال یسالونک عن الاہل یم شو پرسان چاندن متعلق قل ہی مواقیت للناس والحج سوال آو یسالونک عن ذی القرنین ذو القرنین اس متعلق مشاق عزیز بنا دبا ایک دور اخ نفر اس پران اکی جائے اللہ تعالیٰ تھائی ستن شخصن پنی سائے اس میں کتن شخصن تو ایش پتا صحیح بخاری کتاب زکار دبا نمیش پہ شیئی آئی اشی کم کم ریکارڈ تھے دبا نمیش پہ سری منیو اد کیا ہو دبا بیاخا بوتھوس بیاخ کاک دوپن تیلے آسنے شہید تم تیلے آسنے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ستن شخصن کرے اللہ تعالیٰ پنن سائے یوم لا ذل الا ذلہ یم دو نہ کہیں سائے اس تمس ورائی بیا نفر کیا بو تیلے آسنے شہید استغفر اللہ یہ شہال مسلمانو یہ شو بوڑ گونا خطرناک غلطی بوڑ مرض یت کائنات سارے کھو بڑے علم دم اس بے یو ہے سوال تمن بات کم از سارے کھو بڑے علماء شباش صحابہ کرام علیہم رضوان اللہ مگر احتیاط وچو حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما یم امت تک عظیم علم تم فرمان وارن سوال اللہ ادری میں خبری میں پائی حضرت ابن مسعود رضی اللہ عنہ یمن متعلق رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر قرآن آشو تتھے کن بوزن یتھن جبریل آو قرآن ہے سبوزی عبداللہ بن مسعود سن قرآن رضی اللہ عنہ فرمان عبداللہ بن مسعود سون زوگ اسن فدا یمن پر فرمان واللہ اعلم ونن چو نسب علم واللہ اعلم ونن چو نسب علم حضرت امام مالک صحابہ کرامن پد بڑے عالم تابعین تبا تابعین امام
امام مالک ونان اک دو دویتہ جہان سوال متعلق دویتہ جہان من من دویتہ جہان من دیوان ص جہان سوالن جواب لا عالم لا ادری من پئی من پئی دون سوالن کیا دبان پرسن بول چس ونا حضرت یل بو واپس گس بک حضرت تج پنس علاقس پنس گامس مے گس انسرٹ مے گس مندش یت بڑ امامن یت جلیل قدر امامن ون تجہن سوالن کیا مسلمانو اشت موقت ہوئی فرموش امام مالک تمن دبزی بابانگی دہل ہستا ہوز میں کو کیسا نیٹر تمن دبزی بابانگی دہل فخر سان ون جا مالک چھو ونان مشن خبری مشن خبری آز چیش ونان فخر سان مشن خبر استغفراللہ اخ عام انسان چھو کنسان عالم اسی ونان میں ہشو گڑے پرمو دی خبر تو ایشہ بوزمو دی میں ہشو پرے تھی میں ہشو پرمو دی زور سنان زنگ کتمس تو ایتا جہان سوالن چھو امام مالک کیا ونان من خبری حضرت ابن عمر اسو سوال کر آخ شخص کان تارت کا کی حضگو قرآن مجید اسمو چامود ان السماوات اولم یر الذین کفروا ان السماوات والارض رتکا یا رسول اللہ زمین تے آسمانوس رتکا کی حضوس یم کافر کیا چن گوار کران زمین تے آسمانوس رتکا سائل چو پرسان ابن عمر رضی اللہ عنہ ماس رتکا کی حضگو دبان چوز میشن خبری اذهب الى ابن عباس رضي الله عنهما سگسکوت عبد الله بن عباس اور چش مندس گسان سگس عالم اس نش سلفن کیا طریق اس اخ عالم چونان سگس کمس نش یو بناو اس عادت انشاء ابن عمر شی یت پان بول عالم فرمان سگسکوت گسے یوت نے کیا تھب فرمان چس واپس یز مے ونجی تمو کیا فرموئی اس تے علم رٹک جواب کر حاصل مے ونجی تم کیا ونئی اللہ اکبر ام پچس عبداللہ بن عباس جواب دیو رتا کا کیا ہو بگسم کے سو کنس ام پچ واپس ایمان سائل تے مے فرموئی اس کے کمن یو سار سو آج تشو الحمدللہ علماء کرام نے ہو طریق کس طریق اس اس کے دور چھ اگز مثال اس کرو دعا ہے شیخ ابن باز رحمت اللہ علیہ امام العصر یم امت کے علم کے آفتاب اللہ تعالی کرنا درجات بلند آمین آزاد سے بوزمتی نیوز تے ہس رات پہ ابن باز صاحب چھ دنیا میں درامت رحم اللہ یم اس عام ہس مگر دل سے بصیرت ہس اللہ تعالی دتنا یوتا عزت یم بنائیں سعودی عربک مفتی اعظم سشین وشان کیلس تکالس سشی وشان کا انسان چھو چٹانس پڑ باسان چٹانس پڑ ہیری ایوی پڑ باسان مگر تیمیس چھو امتوک رہبر تی رہنما بنا ادما چھو کام بوک تشارو سریعہ بنیو ادما چھو اللہ کھوڑ بوڑ ادما چھو شہروک تگاموک ادما چھو عربی کیا جمی امام بخاری فرمان العلم رزق اللہ یوتیہ میں یہ شاہ یہ علم ہسا چھ اللہ تعالیٰ سو رزق کشر اشتو سری بیاد رزقو تم لوگو ہے بیچائی تروڑا امام بخاری فرمان علم چھ اللہ تعالیٰ سو رزق یہ میز دیتی مگر علم اس کرو از رش من حفظہ ساد ومن زیہ سقط یہ میں ترش کرو سبن و سردہ یہ میں بے قدری کرو اللہ تعالیٰ شکی میز گراوا بے سکون کرا پریشان کرا امام ابن باز درام دنیا مز تمن پچ سعودی عربک مفتی اعظم ونکس شیخ عبدالعزیز بن عبداللہ علی شیخ تم تشام اتفاق وچھو تھی یم ابن باز پچ شاہ یہ مفتی اعظم تم تہ کیا آم رات پہ سخ نیوز حیران حس من موبائلن پہ سہسا درام دنیا مز پان شیش ماران یہ شیر مبارک کا یہ عظیم عالمی دین چھ زندہ ہی وے اللہ تعالیٰ کرنس برکت مگر خبر کیا ہے پانچ ست
عمر من ہسا درائے دنیا مز اللہ تعالیٰ کرے رحمت کفا بالمرء کذبا ایحدث بکل ما سمع رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو اپ زیر کافی اپوز آنے خاطر پریت کان خبر بلا تحقیق شیئر کر ام برو تر خبر یہ گئی واریا وائرل مسجد نبوی امام شیخ علی حذیفی یحفظہ اللہ یا سا دراو دنیا سو کران من امامت اللہ تعالیٰ کرن برکت سو کران سو حیات حض مگر اس کیا کور اس قبر مز تھی والان پانے ایک دو گئی ہے کہ آپا صدام حسین چو آسمان اس پہ تھلی تھلی چو مشمان اس گنچ کم ریکارڈ تھے اسے اس تھلی تھلی مشان گیا کچھ سکت کھتا آسمان اس ایک دو گئی آفا پگا گئی سر شہنی گٹ محرم زان اس اکبری پگا گئی سار شی کے شہنی گٹ تم دو اس نے بھی یوتا ٹیکنالوجی کی ہے یوتا فون اس نے کیا اکثر لرزے پگا کیا گئی سی خبر اڈیو ماسر شاما تھی تھے مجھے اوتر گیا یہ گئی بدی میری آفا شاید اوتر اوتر گیا آفا بہی بج کر جو یہ آفا سے بار بار دیکھا بہی بج آسا گسنو فون کر جو بند ٹیلی فون کر جو بند موبائل کر جو بند بہی بج گسو اگر کسی یلا آشو فون کنی بلاشت گس یہ چون سمجھ جوان ہے ٹیکنالوجسٹ کچھ اچھو فوراں سنان کیا ایمانک دھم دن بھائی توحیدک دھم دن بھائی صحیح عقیدک دھم دن بھائی اس کیسے فوراں اور واریا شیتی نشن تو کوئی نہیں سو جانے بہ بہ کر سی بات یہ سوری علم والے کا ولا تکفو ما لیس لک بہ علم شیخ ابن باز رحمتہ اللہ علیہ یمن پت کم اس یمن پت کم شیخ عبد العزیز مسلو گو ایک دو ارض توحید اس مسلو گو یم پیشنٹ واریا پچ آسن مز آخری شہن پہ من کیا وانا چیز نا قومو ور قومو تو گو آخر آسان مخصوص پیشنٹ ہاں میڈیکلی لفظ امہ خطر نا سیریس گو اس نا آسان آکسیجن پہ لاسٹ پہ مسلو گو بڑا تیی کت سمجھ کیسو ڈاکٹر صاحب پرس مفتی اعظم صاحبس یمن کرو انجیکشن کن یمن چھو سختی مگر کیا چھ عالم دین آسا ابن باز صاحب چھ ڈاکٹرن بلاوان یت علمک آفتاب ڈاکٹرن بلاوان ماہرن بلاوان پان یت شریعتک ماہر ڈاکٹرن سے مشور کرت ام پتہ پیوس حدیث مبارک یاد کمن اس حدیث مبارک پہ یاد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو من کان آخر کلامہ لا الہ الا اللہ یم سن آخری کلام آشو دل سے لا الہ الا اللہ کہ چھن معبود برحق کہ چھن مشکل کشات حاجت روا کمس ورائے دخل الجنہ یہ کیا گیش ام حدیث مبارک سے کر فرس امام ابن باز رحمت اللہ علیہ نسا اگر من آخ شاہ چھو باقی یہ من دیکھت انجیکشن کرن چھو حرام کیا پتا چھ آخری شاہ سمجھ دی کیا پرنیم لا الہ الا اللہ مگر گوٹ دیتو رو فتوا گوٹ یہ چھ کشیر بریت کم ہو سی العجلت من الشیطان جلد بازی کم سن طرف شا وطعنی من اللہ اور برد بری شا اللہ تعالیٰ سن اگ جلد بازی من چھ جہاد کرام فتوا بازی اخ مثال ایسی کر بیٹھتا ونکہ شو سعودی عربس من یوز بہ نئی دور چھ مثال دیوان محدث مدینہ طیبہ تہ اس بوزمت یون اسم گرامی شیخ عبد المحسن العباد یم چھ مال پتر دونوں عظیم عالم یہ محدث سعودی عربس من کس شیخ عبد المحسن العباد نچمی سنا شیخ عبد الرزاق البدر یم تہ عظیم عالم دین دونوں مال پتر کیا یہ اکثر جائیں دونوں مال پتر ماشاء اللہ گون وی نسن وی دونوں گسان مز رات اور دونوں کران گیون کن پوسن حساب
خوش زمان میں آؤنی کیا ہون جار خوش فننا میں نوز جار مگر مبارک دی من مالی پتھرن یم دنوے آسن دیندار دنوے آسن ایماندار دنوے آسن باکردار اور مبارکش پر مبارک یل دنوے آسن کیتیا سخص بن حدیث ایس پران مول کرا روایت اور نجو کرا روایت مول دبان حدثنا ام پچھو نجو نجو دبان حدثنا ام پچھو ابن عمر فرمان ان ابیہی میں سمن والی سبن حدیث ربا یہ میں مولی پتھر بناو عبد المحسن علی بات سوال کران اخ صاحب ایسی باشی اللہ کن سوال زمو آت مایکرو سیکنڈر میں جواب سیکنڈ چھنے کتھو کہ جیسے علم اک جلال سوال کر شخصاً محسو خاندار نی حمل پرنگنٹ سے میں خاندار مگر ڈاکٹر سے منان امیس اسے والے کمزور اگر امیس بچی یہ تھا انہ بچی تھا ہی امیس ہے کہ دیکھ دے گیسے کہ امیس اگر سوال کیسے میں کیسے ایسے بھائی سمنا پان کے رکھے میں بچہ سے پان تو مر اللہ خوزے سے اسے پیار ہے نہیں مگر کیا شو عالم آسانا امیس صحیبہ شو غالبا امسی عالمی دینا شخص کرام دوان شو حتر سوچ بھی یا دور اسمز تھی بخاری پرنا ما مجھے نوی اسمز اس اسے جواب کیا شو عالم سن آسانا تو شو عالم سن قدم تی آسان اخت قدم کیا دوان شو سے میں آسا بچوس ملاوان اللہ تعالیٰ سے نے بندن کے بھی سے یہ گو کمال یہ شو کمال سہ شک ونان یہ شو بھی آگ شخص ونان سہ شک ونان لوگ کھیت زونی پہ آفتاب اس پہ زونی پہ مگر سے کیا کورت بان بچوس وریش لوگ ملاوان کے بھی سے یہ لی عالم دین اس کو سوال عبد المحسن علی بعد ونان واللہ عالم مشن خبری تو مزہ تھکاوٹ بیاگ دعا کسا یو ہی سہیل کرا سوال دبان چھوز مشن خبری تریمی دو تیوان دبان چھوز بار بار ایوان سہیل بکی حض کر بکرا ہے بار شریم اس بچس مشا اجازت دبان چھوز مشن خبری باکن پرس باکن علمان پرس باکن فقہان پرس باکن اہل علمان پرس مسلمانو علم شو اللہ تعالیٰ سنگاش یہ عجمس مز ریشتن کتا عجمس مز علماء محدثین فقہا مفسرین یہو ناو شو عرب علماء فخر سانے وان پنن سندن مز چونکہ اخلاق گھنٹ واد بگست میں کیسو پر ہے سندن من چھتی ہو ناو کیا حوال فخر سان عبد المحسن چو سانا واپس مشن خبری دوان شکت ہے میں گل تعجب میں گل یہ پر تعجب میں ملے جواب مگر میں گل تعجب یوتا بوڑا علم محدث یہ مس تقریباً گئی 70 وری پر روان حدیث مبارک مدینہ طیبہ سے کج وری یہ چھ گسان 70 دو پر روان وارا دا وارا دا جرابا جرابا مجھ پتہ والے وقت دبان سے شی سے پتا بکیا چھن خبر میں کیا چھن پتا تو یہاں سوال سمجھا سوال کیا ہو یہ نہ باسن سمپل سوال مگر اہل مسلم توازو اہل مسلم احتیاط علم ورائے فتوہ بازی کو تا خطرناک شو ابن یہجے عبد المحسن سے فرما رحمتہ اللہ علیہ فرما چھس اگر بہ جوانے گس کر ابارشن یہ زن اس نے ابارشن اس لائق امس بچ سن خون خلق میں بیٹھ اگر بہ جوانے یہ بچ کریو نے ابارشن اگر نہیں اخ لائق اس شاکو امسن خون اگر بچے ونائی تھائیو بچے موج ہے کیا مرہتے تیمس امس ماجی ہون امس خاندار نہیں ہون خون چکے میں پڑھ خالان مسلمانو اسے سانے خطر عبرتک مقام بتا توقع ہے انشاءاللہ تو اس سار نہیں نش اور سر چھ امت اس نہیں انشاءاللہ پنن زبان آسو احتیاط کران کان کلام آسو نو فتوہ کان فتوہ آسو نو دیوان علم ورائی علمن کن آسو رجوع کران اہل علمن آسو حیشان یمن درسن مزا آسو گسان اللہ تعالیٰ سن دین آسو حیشان انشاءاللہ یل کن فرسلہ آئیش آسان اگر کنفیجن آئیش آسان تذبذب آئیش آسان یہ فرسلہ سا کرو علمنو اہل بصیرت انون مفتی صاحب انون
یہ کن ساسا کر پس یوتانت کری ار اس ات متعلق پتہ اللہ تعالی اس کرو دعا رب العالمین اس کر علم نافع اس مال امال عمل صالح اس مال امال یا اللہ اس کر پن رحمت اس مال امال پن برکت اس مال امال پن رحمت اس مال امال رب العالمین یسر سی امت اس کر پن مغفرت اس مال امال پن فضل و احسان اس مال امال رب العالمین اس بچا علم ورائے فتوا بھیجین اس بچا علم ورائے کلام کرنس نش رب العالمین اس کر تواضع عطا رب العالمین اس کر سکون یت مجی شریف اس کر پن رش یت کس انتظام اس کر رش یت کی نماز پڑھن والن کر رش یس سر سی قوم ملت اس کر پن حفاظت می اس میں اخ عزیز کران شام برون سوال سوال دعا رب العالمین تم سن جائز تمہ کر جمع یا اللہ تم اس کر جائز تم سن جائز حاجت کر جراوا تم سن سوال کر جی اجابت تم سن پریشانی کر جی دور یمن سید یمو تو سوال دعا شکر مت یا اللہ تمن ہے بہار تمن کر سارنے مغفرت رب بچن ہا توحید و سنت البہار اس سارنے ہا توحید و سنت البہار رب العالمین عز یا نختس پر غور کرنو توفیق رب العالمین اس کر اجبرا علم غازی اجبرا عمل صالح غازی رب العالمین ات قوم اس کر آزادی عطا توحید و سنت اعمال رب العالمین سن جمعیت جمعیت اہل جموں کشمیر یس رات دہ قوم و ملت عظیم خدمات کران رب العالمین تس کر پن رش سان زوما کرام کر رش سان علماء کرام کر رش یت قوم و ملت سس کر رش رب العالمین سر سے عالم اسلام کر رش رب العالمین سن وستاد تھو وار وت رب العالمین یمن کر پن رش سن مفتی اعظم سے مفتی اعظم صاحب استاد العلماء سن روحانی والد اللہ تعالیٰ کرن یہاں جو عمر برکت اللہ تعالیٰ پوشنین یہاں سائے اس رب العالمین یمن کر جو عمر برکت اللہ تعالیٰ پوشنین یہاں رہبری یہاں رہنمائی یہاں تربیت رب العالمین پوشنین نعمت اس اللہ تعالیٰ کرن یمن دین و دنیا حض برکت شاید چی اساق صاحب آز عمرہ کرنے درام دیز سن استاد محترم مولانا محمد اساق بابا صاحب مفتی صاحب برادر اللہ تعالیٰ کرن تمن تی حفاظت تمن دین اللہ تعالیٰ صحیح سلامت عمرہ کرنا توفیق اللہ تعالیٰ تھی تم پنس امن و امانس مز اللہ تعالیٰ کرن دین اس بار بار توفیق حج بیت اللہ کرنو عمرہ کرنو زیارت حرمین کرنو اللہ تعالیٰ کرن توحید کے شہر اسمان رش اللہ تعالیٰ کرن تو سارنے رش سبحانک اللہ و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک